مقدس دقيقه ايمانوا سند انجيل ميتاي قرانوا سند خالق خدا رام رحمانوا سند جيري موي اجو يمن پان کي هان آزاد گرجي وطن پان کي هان آزاد گرجي وطن اک موجود جيس دوستو اج اسا سند سجاگي فورم پارا کراچي پريس کلب جي آڈو سندھ میں جگہ دھاری آباد کاری ہے سندھ میں لکھن کے تعداد میں افغانی بنگالی بہاری برمی ایمن صبح جی لوگوں اتے آباد کرے سندھ کے عالمی یقین کھانا بنانے کی کوشش کی ہوئی ہے اصل سمجھن تھا تو سندھ میں جگہ بھی غیر ملکی مانو ہیں یا غیر صبح مانو ہیں وہ سندھ کی معیشت تے سندھ کے روزگار تے باہر ہیں جے کرے سندھ جا مانو خود کشو کرن تے مجبور ہیں سندھ جا مانو پنجے جگر جے ٹکڑن بچن کے وکرو کرن تے مجبور ہیں تاں کے کو شرم حیا ہے تاں کے یہ شرم نظر نہ جو اچن تاں کے جو حیا ہے شرم ہے ان کرے اساں اج عالمی دنیا اے عالمی ضمیر کے انسانیت دی تنظیم کے اپیل تھا کریوں تا خدا را ان ملک جی ریاست دی تاں تے تباہ جو نوٹس جو سندھ کے عالمی یتیم خانو بند کرو سدی مانو جو معاشی قتل بند کرو سدی مانو جو روزگار تے لکڑ بند کرو اے ایسا خدا وعدہ کرو تے جی ہے تری ہے جون تے افغان جو مدو ختم تو تے اسا گھڑی مہمان نوازی کر چکا ہوں ہن اسا مہمان نوازی نہ کندا سی مہربانی کریا تے کڑ کٹاؤ نکری ونو اس سا اس سا نکری ونو اسا یہ مطالبہ تا کروں تے سندھ میں جکے تھارے آباد ہیں انہن کے ایک دم نکالے نہیں ونے تے صورت میں سندھ جو باشور پٹر سندھ جی باشور نیانی سندھ جو ہر باشور قومی کارکن سیاسی وقتر وقت نکرے سنی سندھ میں یہ تحریک شروع کر دو اے سندھ میں یہ نارو آخر میں آؤں تو سمور تو تجھے جذبو دیا جے اسانجے ایکڑے شارٹ نوٹس کے مان دے دے ہتے ہلی آیا اے دھرتی پنج وطن سندھ جو سچو فرزند اے سچی دھی ہو جو ثبوت ہو سندھ میں دا آخر میں آؤں تو سمور تو سجے دو لطیف سائیں جو اس جو ہر کا ہو تے ہلتے ہو تو نے کرن بھرا نہ دیا جے پیرن ہلن چھڈو تے کھولن بھر کس کندیا جے کھولن کس کن چھڈو جیل بھر چڑن دیا جے جیل چڑن چھڑو تے ہتن بھر ہلن دیا جے ہتن ہلن چھڑو تے ٹوٹن بھر چڑن دیا جے ٹوٹن چھڑن چھڑو تے سینے بھر چڑن دیا جے سینے سن چھڑو تے اکھن بھر ہی دیا جے اکھن اچن چھڑو تے روحانی رڑن دیا پیرو دی میں چپل جھانی دیا ملیو تے ملن دیا نہ تے کھوری جان جتن دیا